السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ میں دھاند تے کالا سوٹ لا تے، تے میں ویندا پیاں ہک دوست کوں ملݨ، تے اوکوں ملدے جلدے تے اوندے نال کم ہے اوہی کریسوں۔ جلدے پئے اوندے کول۔ میں آیا کھڑا دوست کول، تے اے لکڑی وغیرہ جیڑھے نا کیکر توں ٹکے نے، تے ہݨ ایندی چھاݨی کریندے پئے۔ ہیلو سنگت، بس کرو یار۔ ماشاءاللہ، سوہݨا لڳدا ودے۔ او ہے۔ لکڑ وغیرہ چاتی آن ٹک تے، لکڑی ٹوکی جانے، اے سارے ہݨ ٹکن تے ہݨ جنہاں چاتی آن۔ وزن ایندا نہیں؟ کوئی نہ۔ اچھا۔ اے کوئی وزن ہے؟ صحیح ہے۔ ہے۔ جی ہاں۔ آہا۔ میں ویندا پیا پاݨی بھرݨ، پاݨی نہیں کرنا، تے جلدے پئے پاݨی وغیرہ بھرے نے۔ ایندی کدے؟ ہاں؟ ہیلو؟ بھائی تلے گئے مت کو۔ کے جائے مکئی کپیندی پئی ہے۔ وری چاتی ویندی مکئی کوں۔ جی ہاں۔ نہیں تھیندی۔ گڈی پھسی کھڑی ہے۔ تھوڑا، تھوڑا، تھوڑا موڑ کڈھ۔ تھوڑا موڑ کڈھ، میں کہ سلو، سلو۔ ریس نہ ݙے اتنی۔ اے والا۔ اوہا کر، میں کوں مونجھ آئی ہے۔ اوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ ابو ڳیا؟ ہاں۔ کدے ڳیا؟ میں کم توں ڳیا۔ کم توں ڳیا؟ ہاں۔ چل، میکوں ہک ٻئی لکڑی پا۔ چھک دی کر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سکون آ ڳیا نا؟ اساں گھاہ وغیرہ چا ڳئے، دوست کنوں تھی تے اݙو آ ڳیا سے۔ تے ہݨ گھاہ چا ڳئے، کیونکہ ٹائم تھیا کھڑے گھاہ کپے نا، گھاہ کپ تے بس سٹے نے جانوراں کوں۔ احمد، ݙاتری ہے؟ ݙوجھی، ݙوجھی ݙاتری۔ کدے ویندا پیا ݙاتری، کدے چاتے ہیں؟ جی؟ کیا کردے نے؟ گھاہ؟ اچھا۔ کپ آ۔ واہ سائیں واہ۔ اے گھاہ کپیندا پئے؟ ہاں۔ جی ہاں۔ اے کپا؟ جی ہاں، جی ہاں۔ پاݨی وی زیادہ سٹ رکھے سی، جی تھا چلو۔ سائیں کیا کریندے پئے وے؟ ݙیہدے نہیں ٻیٹھے کیا کریندے پئے۔ میاں نا نظر۔ اڳلا وچ گھت دھوڑا ٻیٹھے۔ تے ہݨ سارا پاݨی ویٹی ٻیٹھے۔ راشد۔ جی۔ یکا تلے ویٹی ٻیٹھے۔ جی ہاں۔ اے جوان ہی ساݙا بھرا، یکا پاݨی تلے ویٹی ٻیٹھے۔ ݙیویں آپ حال زندگی دا کیا تھیندا پئے سئیں؟ بس کم کر ہی ہے، کیا کروں؟ کیڑھی چیز دا؟ کیئں، کتھ کوں لڳے پئے ہو؟ کاہ پئے بݨیندے۔ اے کیوں سی؟ پیسو نا؟ نہ، ہاں، پیسو، پیسو زیادہ۔ ہتھ وچ مکول دے گھتایا سی والے۔ اچھا، صحیح۔ ہاں۔ تابعداری۔ کݙاں ماء پیو دا اتنا آکھیا منے وے۔ الحمدللہ۔ چوکھا سٹا۔ جی، جی۔ پوائی ݙیو، اپݨا چاوݨ۔ کھوہ وغیرہ بݨدا پئے تے کھوہ دے وچ بندہ وڑیا کھڑے تے اوکوں سیٹ کریندا پئے تے وچوں جیڑھا ماحول ہے دا او تک میں ݙکھینا وچ کیویں نظر ہے، وچ پاݨی ہے کافی کھوہ دے وچ۔ جیڑھا بندہ اتوں ٻیٹھا ہووے نا، بڑا ݙر لڳدے ایندے وچ۔ کیا معلوم تھی نا میں کہ؟ چلو، میں ول ڈھاندا پیا یار۔ راشد ٻیٹھے تھیا۔ میں ویندا پیاں کوٹلی موڑ، کوٹلی موڑ۔